Donc vous êtes occupé Je tiens à vous remercier. Vous savez, le plus jeune d'entre nous, sincèrement, c'est vous. Vous êtes toujours en train de regarder le futur, non seulement le regarder, mais le vivre. اليوم وجودي هنا باش نشجع المبادرات اللي تقع من القطاع الخاص من الخواص اللي هما ياخذوا المستقبل بين يديهم وهما اللي يعملوا في المستقبل نتاع البلاد واي انسان في البلاد هذية يستثمر في التكنولوجيا معناتها راهو يستثمر في صغارنا راهو يستثمر في اولادنا وكما تعرفوا الفرق بين اولادنا واحنا بعيد خاطر هما يعيشوا في القرن 21 واحنا نسمعوا فيهم باذنين القرن 20 ونجاوبوا فيهم بقوانين القرن 19 دونك يلزمنا هالفرق هذايا نسكروا كيفاش نسكروا بالتعاون ما بين القطاع الخاص والقطاع العام نسكروه باش نحطوا الطاقة للتالي باش تقدم بالبلاد وخاصة زادا نسكروه باش نبدلوا القوانين باش القوانين تولي سلسة أكثر وتولي متماشية مع نوع الاقتصاد الرقمي خطر الاقتصاد العادي والاقتصاد الرقمي راهم ما يمشيوش بنفس السرعة دونك ما يلزمهمش يكونوا عندهم نفس القوانين هذاك علاش المنظومة هذه الكل يلزمنا نراجعوها ومبادرات كيف هذه سي بن عياد بدرها ما طلب حتى شيء من الدولة خدم على روحه جاب 200 دي اس سي مدير إعلامية في إفريقيا وفي تونس لمهم مع بعضهم باش يحكيوا على مستقبل المهنة وكذا هذه مبادرات من نجمو كان نثمنوها علاقة الشراكة دي ما بين كلاود تامبل وريدو تتمثل في استعمال التكنولوجيا الحديثة هي الكلاود للحرفاء الشركات المؤسسات تخلينا نتمكنوا باش نعطيو دي زوفر جدد سبيسيال ساس اي اس للشركات اوتور دو كلاود دو موند كلاود اريد ولا تونيزيان قبل كما تعرفوها قبل كانت ناجحه ديما في الفيراج تكنولوجي نتاعها اون ا ريوسي كو ميم ا ديموكراتيزي تليفوني موبيل الهاتف الجوال عام 2002 كيف الاستعمال 3G 3G في تونس من اللي دخلت اريد السوق هذايا كان تدفق كبير ياسر واليوم بالكلاود هذايا ان شاء الله بالعلاقه الشراكه هذايا باش نمكنوا الشركات والمؤسسات وفي المرحله الثانيه الكونسيومر باش يستعملوا الكلاود في المؤسسات نتاعهم هذا باش يمكن الشركات باش ينقصوا من البيدجي نتاعهم كابكس من البيدجي نتاعهم دانفستيسمون في السيكتور اي تي باش يخليهم يستعملوا بتسعيره تفاضليه تكنولوجي الكلاود في لي سوليسيون اي تي نتاعهم. Alors c'est un partenariat entre Cloud Temple et Uridu pour qu'on puisse profiter de chacun de leur infrastructure. Je pense que Cloud Services, Infrastructure as a Service, Software as a Service, ça devient l'avenir. C'est quelque chose qui va avoir une bonne croissance dans les prochaines années. Les départements d'informatique cherchent d'avoir des solutions. Maintenant, on commence à avoir des excellentes solutions ici en Tunisie, dessiné par les Tunisiens, pour les Tunisiens. Et alors, je suis très content avec l'accord qu'on a signé aujourd'hui avec M. Ben Ayed et son équipe. Et je félicite toutes les équipes qui ont mis ça en place. Merci. Mohamed Ali Chouchen, directeur général Cloud Temple Tunisia. نحب نقول لكم ساعة كلاود تمبل تونيزيا عندها في تونس توا برسك عام ونص
L'inauguration s'arrête le 15 mai 2014. Donc, on a une année et demie, nous sommes en Tunis, mais en sécurité, on a 20 ans d'expérience dans le monde, on a 7 ans dans le domaine du cloud computing. Donc, partout dans le monde, on a des grands clients, on a le cloud, on a une expérience suffisamment nécessaire pour rassurer tous les clients. On a le choix de Ouridou pour travailler avec nous, le cloud computing, pour nous les offres dans le marché tunisien et africain. بدينا في تونس عندنا quelques clients وتاو شفنا انه pour que le cloud fonctionne ils ont et le bon savoir faire في le cloud et la bonne infrastructure في la télécommunication. Donc on s'est retrouvé complémentaire في le dossier du cloud computing. خاطر كي نقولوا cloud computing فما le cloud computing pour tout le monde, فما le cloud computing pour les entreprises et les professionnels ou la partie sécurité disponibilité. Donc pour la disponibilité on parle de 99% de disponibilité par mois. انا علاش احنا وريدو شفنا انه في الدومين دو كلاود كومبيوتينغ باش نطلعوا الفوق في لي سيرفيس كوم كلاود. انا علاش جات الشراكه هذه باش نخدموا بعضنا وعندنا دي بروجي موجودين دي بروسبي ان شاء الله من العام عامين اخرين نشوفوا برشا شركات في الكلاود وفي لي سيرفيس مع وريدو وكلاود تام.